محبوب تہاݙا اپݨا ہا۔ کہیں دا کوئی حصہ، کہیں دا کوئی رشتہ۔ میݙا او چھوٹا بھائی ہا۔ کتاب نہیں پڑھدا، میں کوئی لکھدا۔ محمد محبوب احمد انجم، تخلص۔ لیاقت خان بتخیر کیسٹ ہاؤس دی جیڑھا پروپرائٹر، اوندی شادی تے انہاں دے میݙی پہلی ملاقات۔ میݙے اللہ نے میݙے اس چھوٹے بھرا تے میݙے درمیان اس دے وقت رخصت تک اتنا پیار، اتنا مٹھاس، اتنیاں محبتاں عطا فرمائیاں کہ میرا دل اڄ وی روندا ہے۔ کاش محبوب وقت پہلے چلا ڳیا۔ بہرحال، میرے کول او الفاظ نہیں جنہاں دی مدد نال میں جناب محبوب صاحب دی شاعری، انہاں دے فن تے کجھ عرض کر سکاں، میری جرات نہیں۔ بہرحال اتنا عرض کریساں کہ بے ساختہ اتھرو وس پوندن، یا آون گزریاں یاد اے۔ تے کئی ایݙے وقت بھوالی کھادی، تھیا وسدا گھر برباد اے۔ اور ہے جگر کپی کے بحراں دا، تقدیر دے ݙیکھ ارادے، جیویں بے وس وس کے اجڑ ڳیوسے، نہ تے انج اجڑݨ دے نال۔